حيدر جا حبدار آهيون، ڪندا آل نبيء سان پيار آهيون. ٻڌ ٻڌ ٻڌ، جنهن جو اهل بيتن سان پيار نه آ، تنهن جي ڪلمي تي اعتبار نه آ، تنهن تڙيلن کان اسين ڌار آهيون. اسان حيدر جا حبدار. منهنجي مرشد پيران پير جي ٻولي عربي آ. اسان جي سورن جو انگريزيء تي زور آ. هاڻي به مون کي هڪڙي همراهه چيس مان فل انگريزي ڳالهائيندو آهيان. منهنجي اها وڏي ڳالهه آهي جا انگريزي ته گڏهه به ڳالهائيندو آهي. گڏهه به هينگ ڪندو آهي نه ڇا چوندو آهي how are you. اهڙي مان کي چي منهنجي انگريزي پڪي آ. منهنجو جهل دٻ کي انگريزيء ۾ ڇا چئبو آ. اتي ئي منجهائي ڇڏيو مان. منهنجي مرشد پيران پير جي ٻولي عربي آ. پيرن جو پير آ، پيرن جو پير آ، اڙي پيرن جو پير آ. محبوب سبحاني حضرت سيد عبدالقادر جيلاني. 3 ڪلاڪ 10 منٽ جو مان وٽ درود آ. مون سان سچڻ وارا. 3 ڪلاڪ 10 منٽ هر جملي ۾ مٺي محمد جو نالو آ. 2007 ۾ مون کي سيوهڻ ۾ گهرايو، پوء اتي هڪڙي ملي چيو ته هي درود نه پڙهندو. ملن ۽ ماين ۾ ساڙ سوايو اٿو. الاء به ڪنهن جا به هجن، اهو ساڙ هن کي ورثي ۾ مليو آ. پوء مان جو وائي شروع ڪيو ته 3 ڪلاڪ درود پڙهيم ته اهو ملو اسٽيج تي آيو روئي پيو. منهنجا هٿ چمي مون چيو ڇو ٿو روئين؟ چيائين سائين اهو درود ته منهنجي پيء کي به ڪونه اچي. پوء مان اهو ئي لفظ چيومانس جيڪو منهنجو مشهور آ، سمجهي ته ويا هوندؤ. اسان ٻار اسٽيج تان لهي ويو، پٽ کڙڪو ٿا ڪيو تان ڊسٽرب ٿا ڪيو سڄي واعظ کي. آء هڪ ڏس ٻارن کي چوڻ وارو ڇو ته هي سرڪاري ماڻهو آهن وري گهر به ته وڃڻو اٿن نه بابا ميري بچي الله مائي ڪاوڙي نه مڙس کي جنوري ۾ پگهر جل دادا ان جي ڪري ننڍڙا ٻار سرڪاري ماڻهو اٿو سرڪاري وڏي سرڪار مئا منهنجي ٻچي کي داٻا پئي ڏنائين. هلڙي ۾ اسين چپرا. ڇا ته خلق آئي آهي ڀائي اها ڪناتا هٽائي ڇڏيو. خلق اچي پئي آهي. مولا علي جا مريد ايندا، صاحب جا نوڪر ايندا، منهنجي مرشد پيران پير جا مريد. ڏاڙهيان نٿا چئو سبحان الله. وڙي وا گهوٽ بابر، بابر جاني، رب نواز. نالو ئي ڪيڏو ڀلو، خرچ سجايو ڪجانء. کل کل اڄ آخري ڏينهن هوندئي. وري سڪي ويندين کلڻ لاء. اسان کان پڇو هي پٽڪا ٻڌيون ويٺو آ. ڇا ته گل ڳائي آ. الله. وڙي وا چاچا مختار ٻچڙي جي شاديء ۾ قرآن جو واعظ. آ ممتاز مولائي نه شمن نه هوء جيڪا هاڻي انبڙي نڪتي آ. آ ان ڏينهن ملي شهدادپور مان کي ايس پيء گهرايو هن کي به ته مون کي به ڀيڻا هي ڪم ڪيئن ٽاڪو فائزه به اتي ته ملو به اتي. ها هي. هي ٻچا رب ڏنا آهن نه خوش هوندي الله جي طرف خدا جو قسم اسان نماز ئي پوري نه آهيون ڪندا جيستائين مدني سرڪار تي درود نه پڙهون ڇو ته مون سان کٽائڻ وارا درود اٿئي ٺپو ڇا ٺپ ڏهين جي نوٽ تي سرڪاري ٺپو نه هجي 10 هلندا ابا نوٽ ڪوڙو آ کلو ويندو هل الله ٿو چئي جنهن عمل تي منهنجي حبيب جي سنت جو ٺپو ناهي نه اهو عمل مان رب قبول نه ڪندس. مان کي عمل اهو کپي جنهن تي محمد جي سنت ٺپو لڳل هجي. اللهم صل علي ثم سجدا ثم رجع الى السماء الاول والثانيه والثالثه والرابعه والخامسه والسادسة والسابعة إلى سدرة المنتهى فيقول الله تعالى تقدم يا رسول الله تقدم يا رسول الله تقدم يا رسول الله. تقدم يا رسول الله، تقدم يا رسول الله. منهنجو وائي شروع آ پر اڌ عربيء ۾. قرآن جي ٻولي عربي آ، مڪي مديني جي ٻولي عربي آ، منهنجي مولا علي جي ٻولي عربي آ، جنت جي ٻولي عربي آ. ڪڍو سنڌيء مان هٿ، سرائيڪيء مان هٿ، بلوچيء. هي ٽنڊي جا مينا اردو پيا ڳالهائيندا، تم ڪهان سي آئي هو؟ بس ڪر ڪهان جا سڪا. ائين ڪر يار. هاڻي ته ملو ٻارهين کان اڳي نه لهندو. وڙي واه عبدالرؤف پنهور. هي پنهور ناهي يارهين هزارين وارو پانور آ. مال مون کي ٿو ملي سڙو توهان ڇا لاء ٿا. سڀ ته چئو سبحان. محمد جا عاشق ڏاڍيان زور سان. لاؤڊ به اري عبدالرؤف پنهنجو ڀلو گهرايو. لاؤڊ اهڙو هجي ائين کٽياڻن مان ڪوتاهي ڀڄي وڃي. جنت جي ٻولي عربي آ. اٿو جنت جو موڙي آ سدائين پيا مون سان کٽياڻ ۾ ڌڪا کائيندؤ. هاڻي مان سکر تنگي رکي مون چيو جنت کپي هڪڙو همراهه اٿي بيٺو جنت کپي. ان جي زال جو نالو ڪو جنت هو. ناز نڀاڳي هڻي سينڊلن سان گنجو ڪيس. منهنجو ڀاء تو واري جنت ڏکي آ. الله جي جنت ڏاڍي ڀلي آ. دعا ڪيو جي بابر جي پروگرام ۾ گڏ ٿيا هون ائين جنت ۾ به گڏ هجو. ڇو نه ٿا چئو سبحان الله. ڀايان ٿو جنت جو جو موڊ ڪونهي وڏا جا. توهان چئو ٿا اسان جا لڇڻ ئي جنت جهڙا ڪونهن.